پنهنجي ماتر ڀاشا سان پيار ڪرڻ هر ڪنهن جو فرض آهي ۽ اسين سنڌي ته اسڪيٽرڊ ڪميونٽي آهيون، پوري وشو ۾ بکريل آهيون. اسين جي پنهنجي ماتر ڀاشا ۾ ڳالهائينداسين، پنهنجا ڏڻ يعني فيسٽيولز ملهائينداسين ته پنهنجي سڃاڻپ يعني آئيڊينٽيٽي قائم رکي سگهنداسين. And do you wish that we lose our identity? No no بابا. ته هاڻي ٻڌاء. توکي پنهنجي ماتر ڀاشا سنڌيء ۾ ڳالهائڻ گهرجي ڪي نه نه؟ Yes mama you are right I understand a little but I cannot speak. پر تون ڪوشش ته ڪري سگهين ٿي. اوڪي I will try. ائين نه چئو مان ڪوشش ڪندس. اوڪي مان ڪوشش ڪندس. Very good my child. ته هاڻي ٻڌاء سنڌيز گريٽ آهن ته تون سنڌي آهين ته تون به گريٽ آهين ڪي نه نه؟ Yes of course I am great. ته انهي ڳالهه تي اچو سڀئي چئو جئي جهوليلال.